مرحبا حبايبي أصحاب برج الجوزاء، شلونكم؟ إن شاء الله تكونون بخير. اليوم راح نقرأ توقعات برج الجوزاء. طاقة ممكن تمتد للأسبوع الثالث أيضا، وممكن تمتد للشهر كله، لأنه إحنا نقرأ طاقة، فلا تحددون الطاقة بوقت، ممكن الأحداث تمتد وياكم. قبل ما نبدأ القراءة اشتركوا بالقناة إذا كنتم ما مشتركين، وسووا لايك إذا عجبتكم القراءة، وتركوا لي آرائكم بخانة التعليقات، وكتبوا لي شنو القراءات الجاية اللي حابين نسويها أو الفيديوهات، سواء كان اختر كارت أو اختر حرف. كتبوا لي بالتعليقات، أنا راح أقرأ وأشوف أكثر الأشياء اللي أنتم طلبتوها من أكثر من شخص، وراح أسوي لكم الفيديو. اليوم راح نقرأ توقعات برج الجوزاء. راح نقرأ الطاقة العامة لبرج الجوزاء، نقرأ الصعيد العاطفي، الصعيد العملي، الصعيد الصحي، والصعيد العائلي. يعني ممكن نقول حالة نقول يعني الشهر بصورة عامة لك، لأنه القراءة احنا هسه بعدنا بداية الشهر، فممكن تكون يعني نظرة نلقيها على أخبار الشهر كله. بداية برج الجوزاء، طلعت لي ورقة غريبة جدا شوية، يعني لفتت انتباهي. بالفترة الحالية أشوف البعض من برج الجوزاء عندهم نوع من عدم الثقة بالنفس، اكو شيء او رحيل مفاجئ، فقدان مريت به، او حتى انتقال ممكن نقول من مكان لمكان، او من علاقة لعلاقة، او ممكن يكون اكو شخص طلع من حياتك فجأة. طبعا هاي قبل ما احكي الطاقة العامة، بس بصورة عامة اكو شيء لفت انتباهي، فحبيت انه اقوله قبل ما ابلش بالقراءة بالطاقة العامة اللي موجودة. هي ورقة البعض منكم يا برج الجوزاء أشوف رحيل هذا الشخص المفاجئ أو تصرفاته نوعا ما وياكم سببت لكم عدم ثقة بالنفس، أكو اهتزاز بالثقة عندكم. البعض منكم ممكن يكون حاليا مقانع عن وضعه، مقانع عن شكله بصورة عامة، حتى شلون نقول يعني أثر عليكم نفسيا. البعض منكم ممكن ما حاب حالة يعني شلون شكله او مظهره بصورة عامة كله هو ما مقتنع به، ده يحاول انه يغير من نفسه. التغيير طبعا ايجابي، ولكن سبب التغيير هو شخص. هذا الشخص اشوف ممكن اكو كلمة حكاها، وهاي الكلمة هي اللي خلتكم انه تفقدون ثقتكم بنفسكم وتنقلبون رأسا على عقب. مع انه برج الجوزاء مو من السهولة انه شخص يأثر عليه بكلام، بالعادة هو اللي يحب يحكي دائما وثرثار، بس اكو شخص اما قال او تصرف تصرف اتجاه برج الجوزاء خلى برج الجوزاء بالفترة الحالية تقريبا ثقته بنفسه ما اقول شبه معدومة وانما مهزوزة، فهو دا يحاول انه يجمل نفسه في سبيل انه ثقته ترجع له، مو حتى هو يتغير او يسوي تغيير ايجابي بحياته الاحسن، لا، وانما ممكن حتى يخلي هذا الشخص اللي حكى هاي الحكاية او تصرف هذا التصرف ينتبه إله. هذا الشيء غلط. اني ركزت على هذا الشيء بالبداية قبل ما اقرأ، لانه صراحة الورقة هواي شدتني. يعني برج الجوزاء انت مو يعني شخص قال لك كلمة أثر عليك كذا. أكو شخص قال لك مثلا أنت ما حلو، أو إنه أكو أوه شنو هذا العيب اللي بيك، مو شرط هو يكون صادق، ممكن هذا الشخص يكون هو متقصد قال لك هاي الكلمة حتى يقلل من ثقتك بنفسك أو يقلل من قيمتك. أنت المفروض ما تنطي مجال لهذا الشخص وما تثبت له هذا الشيء، فخلي ثقتك بنفسك عالية. أنت أساسا يعني متجدد دائما وجميل، فإذا أكو أحد قال لك هيك كلمة، أو ممكن تكون الطاقة بعدها يعني هسه ما متحققة، ممكن شخص بالفترة الجاية راح يجي راح يحكي وياك هاي الكلمة، فإذا بعد هذا الشخص ما ظاهر بحياتك وما حاكي أو ما تصرف هذا التصرف، إنه مثلا هو تركك وراح الشخص وجوز أنت رحت وراه بعدين، إنه هنا عندك طاقة مراقبة، راقبته وشفت الشخص اللي هو راح وياه، ممكن شفت إنه هو شخص يعني حلو أو مهتم بنفسه زيادة وعنده جاذبية، فهذا الشيء سبب لك قلة ثقة بنفسك. أنت العيب مو بيك، أنت ما بيك عيب، ومو شرط إذا كان هذا الشخص يعني أجمل إنه هو أحسن منك. اكو اشياء ما تنقاس بالشكل، تنقاس بالروح. البعض منكم محتاج يسوي استشفاء، محتاج انه يرجع ثقته بنفسه مثل الاول واكثر بعد. هذا الشيء كلش ضروري لان راح يأثر عليك مستقبلا، اساسا على الوضع العاطفي. هذا الشيء مأثر عليك، انت ما قاعد تقدر اساسا تبدأ بداية جديدة. راح احكي لكم اياها بالتفصيل من نوصل للوضع العاطفي. هسه خلونا نبلش بالطاقة العامة لبرج الجوزاء. طبعا هاي ورقتين طلعوا لي بالبداية، اول ورقتين الك، وانا خلطت الاوراق وحبيت اركز عليهم لانه حسيت انهم مهمين. الطاقة العامة الك يا برج الجوزاء بالفترة الحالية، اني اشوف انه انت عندك طاقة مراقبة عالية لشخص، تحس انه هذا الشخص عنده اسرار. هذا الشخص ممكن تحس انه هو عنده طرف ثالث، البعض منكم هو فعلا هذا الشخص عنده طرف ثالث، وانت اساسا هذا الشيء راح تكشفه عن قريب اذا ما كشفته. ان هاي الطاقة الحالية، فممكن انت تكون كاشف هذا الشيء او انت متأكد منه، ولكن لحد الان انت ما لازم شيء بايدك. فاشوف عندك طاقة بحث الفترة الجاية، طاقة مراقبة، بحث للشريك، لانه عندك شك انه هو بالفترة الحالية اكو طرف ثالث موجود بحياته وشكك بمحله راح يكون، وانت راح تكتشف هذا الشيء، لان هنا 7 of Swords مقلوبة، فهذا الحرامي انكشف، الورقة انقلبت بعد. فالفترة الجاية انت راح تكشف سر عن الشخص اللي انت حاليا قاعد تدور وراه. الشخص اللي وراك اشوف انه اكو شخص منسحب عنك شوية، عنده عواطف مكبوتة تجاهك. ممكن هذا الشخص يكون مو الشخص اللي انت حاليا قاعد تدور وراه، لا، على الاغلب اشوف هذا شخص جديد، او ممكن شخص من الماضي وطالع من حياتك صار له فترة ودا يراقبك من بعيد، بس هو متردد انه هو يتقدم خطوة تجاهك ويبدي وياك بداية جديدة، او حتى يطلب منك بداية جديدة. اشوف اكو هنا عواطف مكبوتة، بس هذا الشخص راح يفقد السيطرة على مشاعره وراح يحاول انه هو يجي يحكي وياك الفترة الجاية. بس للأسف انه اشوف ظهور هذا الشخص راح يكون بوقت غلط، لان انت راح تكون بيه مجروح او دتعاني من انفصال مؤلم. فممكن هذا الشخص يكون ظهر بحياتك بعد انفصال مؤلم انت مريت بيه او دتمر بيه حاليا، فلهالسبب انت يعني سبحان الله هي الاوراق قاعد تتسلسل، القصة انقرت بس من الطاقة العامة. انت دا تحاول تدافع عن نفسك، تحمي مشاعرك وما تنطي فرصة، انه انت خايف. انت مثل ما قلت لك انت already طالع من انفصال مؤلم، اكو انفصال مؤلم، وحاليا انت بطاقة الشفاء، دا تحاول انه تستجمع نفسك، ودا تحس انه انت مو غير قادر على انه حاليا تبدأ بداية جديدة او تدخل بمعركة ثانية، لانه العلاقة اللي انت كنت سابقا بها كانت علاقة متعبة، هواية اضطريت تحارب، هواية اضطريت تواجه ناس، هواية حاولت انه تحافظ عليها، ولكن بالمقابل الشخص اللي انت كنت تحاول تحافظ على علاقتك وياه هو كان مو قد الثقة، لانه اشوف اكو طرف ثالث هنا موجود بيناتكم، والانفصال اللي بينكم مؤلم كان. فلهالسبب انت خايف انه تفتح قلبك، انت خايف تنجرح مرة ثانية يا برج جوزاء. عندك مخاوف من الرفض او مخاوف انه ترجع تنعاد بيك الاشياء اللي صارت قبل، فلهالسبب انت دا تحاول مشاعرك بالفترة الحالية تتركها وتستمر بتباعدك او مخاوفك وقلقك. عندك مخاوف انه اكو شخص راح يخونك بكل لحظة، اكو شخص راح يتركك. حاول انه تكمل فترة الشفاء اللي انت بها، لا تتردد حاليا انه يعني تاخذ خطوة جديدة. انا اشوف فترة، خذ فترة استراحة مثل ما نقول، حاول تطلع من الألم اللي انت بيه، كمل استشفائك وبعدها ابدأ بداية جديدة ويا الشخص اللي جايك. هسه احنا فصلنا الوضع العاطفي قبل ما نحكي العملي، خلونا ننتقل للصعيد العملي. الصعيد العملي يا برج الجوزاء، أشوف أنه برج الجوزاء البعض من عندكم ممكن قبل ما هاي الظروف تصير كنت منتظر عمل، أكو شغل ممكن أحد كان وعدك بيه، وكنت تشتغل أكثر من شغلة في سبيل أنه توفر مصاريف البيت إذا كنت أنت مسؤول عن عائلة. طبعا لأنه قراءة عامة فممكن يكونون أكو رجال أيضا متابعين للقراءة، فكان أكو عمل ببالك أو ممكن حتى عمليا كنت تحاول تشتغل في سبيل أنه توفر احتياجات المنزل. بالفترة الحالية أشوف بعد ظروف الحظر والما أعرف، أشوف إنه أنت حاليا ما عندك شغل، أو نقول يعني شغلك في تراجع، قاعد يتراجع يتراجع يتراجع. هذا الشي دا يأثر على نفسيتك هواية، ودا يأثر على بيتك، على مصاريفك. فدا أشوف عندك تفكير كلش كبير بالعائلة. والبعض من عندكم أشوف أيضا ممكن كان عنده بيع، يعني يريد يشتري عقار أو حتى يبيع، يعني كشراء منزل أو بيع منزل، وبس هذا العقار اللي موجود حاليا أنت هواي قاعد تفكر، هواي تريد إنه هذا الموضوع يخلص ويتم، بس ما قاعد يتم، قاعد تصير تأجيلات ورا تأجيلات، تأجيلات ورا تأجيلات. فإذا كنت أنت عندك نقلة دا تحاول تنتقل يعني، فالنقلة متوقفة حاليا، وهذا الشي محبطك. وإذا كنت ناوي أيضا تشتري هم هذا الشي متوقف، فعندك طاقة إحباط بموضوع يخص منزل، أو ممكن حتى إصلاحات عندك ضرورية بالمنزل، بس أنت ما قاعد تقدر إنه تصلحها بالفترة الحالية بسبب قلة المصاريف اللي موجودة. عندي طاقة بيت هنا أنا طالعة، فممكن أنت تكون حاليا يعني تفكيرك وتركيزك الأساسي على البيت، موضوع بيت، سواء كان إصلاحات أو شراء أو بيع، هذا الشيء، أو حتى نقل من مكان لمكان. أكو نقلة، ولكن قلت لك أكو شوية تأخيرات. الأمور خلال 6 أسابيع إن شاء الله للناس اللي منتظرين نقلة أو يعني كعقار منزل، خلال 6 أسابيع أشوف الأمور راح تبلش تتحرك، و already أكو موجودة نقلة، فأكو نقلة إلك خلال 6 أسابيع. هسه خلونا نيجي على الصعيد الصحي. على الصعيد الصحي شوف برج الجوزاء البعض من عندكم قاعد يعاني من آلام بالأقدام ومأثرة عليه هواية. وأيضا أشوف البعض الثاني بالنسبة للنساء، أشوف أكو حمل، أما أنت حاليا حامل أو راح يكون عندك حمل، بس الحمل راح يكون متعب. فاللي مطلوب منك بالنسبة لبرج الجوزاء النساء الحوامل، المطلوب من عندك إنه تحافظين أو تديرين بالك على نفسك خلال هاي الفترة بأي مواضيع، يعني بمواضيع تخص الحمل والولادة. فممكن إنه أما أنت كنتي حامل، وهذا على الأغلب إنه أكو بعض النساء حوامل حاليا، فهذا الشي دا ينطيك إشارة إنه خلي بالك من نفسك هاي الفترة، وحملك شوية راح يكون متعب بالنسبة إلك. إذا كان حملك جديد فأكو حمل متعب راح يكون، اللي يريده من عندك يعني إن شاء الله ما يعني خير، لا تخافون، بس حاولي إنه تهتمين بنفسك وتركزين على نفسك بصورة قوية خلال هاي الفترة، لأنه هنا قاعد أشوف متاعب على صعيد الحمل. هاي بالنسبة للنساء وللصحة. أما بالنسبة خلينا نشوف الوضع العائلي لبرج الجوزاء. برج الجوزاء على صعيد العائلة أشوف أنت ممكن عندك خلاف ويا أحد من العائلة، كأن يكون أخ أو أخت، على الأغلب يكون أخ، صاير بينك وبينه كلام، أو ممكن هذا الأخ، أو مو شرط أخ، يعني شخص من العائلة ماخذ منك حق، أو إنه هو حاكي عليك شي ظلم. المهم قاعد أشوف إنه إلك حق يم شخص من العائلة، وأنت نوعا ما مأيس إنه هذا الشخص راح يرجع لك حقك، منتظر من عنده إنه هو يجي يصالحك أو حتى يرجع لك الحق اللي ماخذه من عندك، ولكن هذا الشخص أشوفه شوية كلامه حاد، فاحذر بعض النزاعات مع الأخوة خلال هاي الفترة يا برج الجوزاء، وخاصة على الأشياء ممكن تخص نقول أوضاع مادية كورث، يعني أشياء تخص المادة بالذات. فأشوف أكو إحباط عندك من ناحية هذا الشخص اللي موجود بالعائلة، بس الأمور تبلش تتصلح بعد رسالة وتدخل من شخص. أكو شخص راح يتدخل، ممكن تجيك رسالة وراح تنحل، يعني هي مشكلة ممكن راح تصير طفيفة بس تنحل بعدها، لا تخافون. خلونا هسه نجي بالتفصيل على الوضع العاطفي. حكينا هواية احنا ببداية الفيديو على الطاقة العامة، هسه خلونا نركز على الصعيد العاطفي بشكل تام. برج الجوزاء مثل ما قلت لكم طلعت لي هنا طاقة المنفصلين. المنفصلين قاعد أشوف إنه أنت تريد تبدي بداية جديدة، ولكن أنت ما عندك القوة إنه أنت تبدي بداية جديدة، ما عندك القدرة، أنت ما واثق من نفسك زيادة، نفس الوقت عندك مخاوف إنه أنت تغامر بالفترة الحالية، أكو تردد. ممكن أكو أشخاص حاليا بحياتك موجودين دي يحاولون إنه يتقربون من عندك، ولكن أنت ما قاعد تعرف شو تريد. أكو هواية أشخاص خاصة بالتواصل دي يحاولون يتواصلون وياك، دي يحاولون إنه يتقربون من عندك، ولكن أنت طاقتك العامة. انت ما قاعد تقبل انه هذول الاشخاص يدخلون حياتك، لان عندك تردد، عندك مخاوف، عندك عدم ثقة بسبب أزمة مريت بيها من الماضي. ممكن هي نفسها تشمل الشخص اللي طالع من حياتك صار له فترة، ممكن 6 شهور، ممكن 6 أسابيع. هذا الشخص من راح أو من طلع من حياتك ما طلع من حياتك بسهولة، لا، هو عرف أحد عليك، وأنت already عرفت إنه هذا الشخص كان عنده طرف ثالث، وهذا الشيء اللي سبب لك عدم الثقة بالنفس. بالورقة اللي طلعت لك بالبداية، أنت غير راضي عن وضعك بالفترة الحالية. نفس الوقت أشوف البعض من برج الجوزاء حاليا قاعد يحاولون إنه يروحون منحى الاستقرار، منحى الزواج، إنه هو ما يريد بعد يبقى single، ما يريد يبقى يدخل بعلاقات فاشلة يطلع من عندها مجروح. لا، هو قاعد يفكر على مستوى يعني معين بالعلاقة، هو دا يريد علاقة تتكلل، توصل للزواج، علاقة جدية، علاقة غير متعبة، عكس العلاقة اللي كان مار بيها بالسابق، علاقة كانت كلها تعب، كلها مسؤوليات، وكان بيها طرف ثالث موجود، وانت عندك علم بهذا الطرف الثالث، واذا ما كان عندك فراح الفترة الجاية تعرف، بس على الأغلب أنت عارف. هنا أنا عندي أوراقه إنه هذا الشخص كان عنده طرف ثالث، هذا الشخص هو كان متعبك بالعلاقة، مأثر عليك هواية ويجرح بالكلام. هذا الشخص يجرح بكلامه، يحب يسيطر، يعني يركز على العيوب أكثر من المميزات، يعني شخص سلبي، إنسان سيء. رغم إنه أشوف هذا الشيء ما متناسب ويا عمره، ممكن تكون طاقته شوية كبيرة. هنا أنا طالعة يمي طاقة ال queen وطاقة ten of wands، فهو يعني من تشوفه هو شخصية وشخص تعبان على نفسه، ممكن عنده مسؤوليات، ولكن هو نوعا ما أشوف إنه هو يجرح بالكلام، هو بالكلام يحكي بصورة حادة وجريئة ويركز على العيوب. ممكن هو اللي يحاول يقلل من ثقتك بنفسك أو يقلل من قيمتك حتى يسيطر عليك. عنده هيك طاقة. أكو ناس تقلل من قيمتك وتصغرك بعين نفسك في سبيل هي تجي تسيطر عليك، حتى انت تقول اوه، هذا الشخص قاعد يحكي وياي وهو هيك وهيك شايفني، او انه يقنعك انه انت بيك خطأ، يقنعك انه انت مثلا ما تستحق انه واحد ينطيك قيمة عالية، وبعدين هو يجي ينطيك هاي القيمة ويسيطر عليك بها. طبعا هاي شخصية الانسان النرجسي. واساسا هنا انا دا اشوف انه العلاقة مالتكم علاقة بها كارما كانت، فعلاقتكم كانت تدور بنفس المكان، كان بينكم اكو طرف ثالث مأثر على العلاقة، والطرف الثالث هنا هو امرأة طالعة يمي موجودة. فأما هذا الشخص ممكن يكون متزوج أو تركك وراح الزواج، فأنت هذا الشي متعبك. بس اللي قاعد أشوفه أنه العلاقة اللي بيناتكم القدر توقف عند عنها، فحتى هذا الشخص إذا رجع مرة ثانية، لأنه أنا أشوف أنه راح يحاول يتواصل وياك هاي الفترة حتى لو كان بعيد، بس الرجوع ما راح يتم. يعني راح ترجعون، حتى لو حكيتوا فترة راح ترجعون تفترقون، لأنه القدر توقف إنه هو يدعم هاي العلاقة. العلاقة هاي توقفت، خلاص انتهت، بس انتوا اللي قاعد تحاولون انه تمشوها هنا ودا تقنعون نفسكم انه ماكو شي انتهى. هو دا يشوف انه ماكو شي انتهى، هو منتظر فترة ممكن انت تنسى موضوع الطرف الثالث اللي موجود واللي راح يظل اساسا موجود، وبعدها راح يحاول يجي يحكي وياك، يصالحك، يأثر عليك بكلمة كلمتين، ويعرف انه انت عاطفي وهو مأثر عليك اساسا وموصلك الطاقة انه انت ما تقدر تبدي ويا شخص غيره، انه هو الشخص المناسب وهو بس هو اللي رايدك وبس هو اللي معبرك مثل ما نقول، مع انه انت قيمتك اكبر، بس هو دا يحاول يوصل لك هاي الفكرة في سبيل يبقى مسيطر عليك. وشوكت ما يطلع من العلاقة يرجع مرة ثانية بيناتكم، يعني يرجع يحاول يظلل عليك ويرجعك إله. فهذا الشخص النرجسي اللي موجود واللي عنده طرف ثالث بحياتك، هذا لا تنطي فرصة. أنا أقول إنه اتركه، وأنت متردد إنه أنت تبدأ حاليا بعلاقة جديدة، وأني أساسا قاعد أشوف إنه أنت من الغلط إنه تبدأ بعلاقة جديدة هسه. فتروى وأخذ فترة علاج لحد ما تحس نفسك إنه أنت يعني استعدت ثقتك بنفسك، رجعتها مرة ثانية. وحب نفسك أولا، يعني حب نفسك حتى الناس تحبك، هو أهم حب هو حب النفس. فما أقول لك تصير أناني ومغرور، بس يعني حب النفس شرط، لازم تحب نفسك، تقتنع بيها حتى المقابل يحبك، لأن احنا كلنا طاقة. فأنت هسه الطاقة اللي دا تصدرها للناس إنه أنت شخص ما عندك ثقة بنفسك، شخص مهزوز، فبالتالي راح يجيك شخص. هو قاعد يدور على هيجي فريسة، هي الطاقة راح تسحبه. ما راح يجي هذا الشخص إليك، راح يحاول مرة ثانية يسيطر عليك، راح يصير بيك نفس الشي اللي صار وياك ويا هذا الشخص. راح يحاول يرجع مرة ثانية هو يسيطر عليك، يسيطر على مشاعرك، وبعدها راح هم يتركك وراح تكون بحالة نفسية أسوأ من قبلها. فأول شي حب نفسك، راجع نفسك، رجع ثقتك بنفسك، حاول تسوي أشياء تعزز الثقة بالنفس خلال هاي الفترة. بعدها ادخل بعلاقة وكمل حياتك طبيعي، ولا تنطي هذا الشخص فرصة في حال رجع، لأنه أنا أشوف هو منتظر ومراقب حاليا، احتمال يتواصل وياك عن قريب. ففي حال تواصل وياك هذا الشخص، اللي أشوفه أنه تقطع فورا، لأنه هاي العلاقة توقف القدر عن دعمها، شيء لازم ينتهي، يعني صفحة لازم تنطوي خلاص. هسه قبل ما ننهي القراءة خلي أقول لكم الأبراج اللي طلعت لي. برج الحوت طلع مرتين، برج الحمل، عندنا هنا برج الثور، برج الأسد، برج السرطان، وبرج السرطان مرة ثانية. الطاقات اللي كانت موجودة هي طاقات مائية ونارية وهوائية، ترابية قليلة جدا يعني، بس عامة الطاقات هي كانت نارية ومائية. كل التوفيق لكم برج الجوزاء، إن شاء الله القراءة الجاية أشوفكم بوضع أحسن وبحال أحسن، وتبدأون بدايات جديدة. وتذكروا دائما الحكي اللي قلت لكم إياه بالبداية، حاول تحب نفسك حتى الناس تحبك، لأنه إذا أنت ظليت بهاي الصورة المهزوزة اللي ماخذها عن نفسك ما راح تلقى الخيار المناسب، ما راح يجيك الشخص اللي أنت تنتظره، راح يجيك شخص مثلك يحاول يسيطر عليك ويتعبك فقط. فحب نفسك أولا، وبعدين فكر بالناس إنه هي تحبك ما تحبك، يعجبها شكلك ما يعجبها، أهم شيء قناعتك أنت بنفسك. كل التوفيق لكم برج الجوزاء. سووا like إذا عجبتكم القراءة، اتركوا لي آراءكم وبتواني.